الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد सारी बनाए थे सारी मतलब الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهر والمرض والعلم اسمه مكتوب مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منفر في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف المصباح الظلم جميل السيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مرقبه والمعراج سفره والسدرة المنتهى مقامه وقاب قوسين والمطلوب والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام الثقلتين وصيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا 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 سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر
لا إله إلا الله والله أكبر ولله الحمد والله يعلم ما تصنعون. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وأزواج سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المرض وقنا عذاب الدنيا وقنا حساب الميزان. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. یا الہی جو کلام پاک پڑھی گئی ہے حاضر اہتمام کا ثواب تیری بارگاہ عالی الحمد کو پسند نظر پیش کرنے کو بہت منظور فرما. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ کے والدین کریمین آپ کے ازواج مطہرات صحابہ کرام تابعین تبع تابعین ائمہ مجتہدین کی بارگاہ پیش کرنے کو بہت منظور فرما. آپ کے توسل کے نال آدم علیہ السلام کے درجات تقریب میں مومنین مومنات مسلمین مسلمات حافظین حافظات اس دنیا پانی کی رخصت کو دینے نبی ارواح مبارکہ پیش کرنے کے لیے فرما. آپ کے توسل کے نال جتنے بھی دین اسلام کے شہید ہوئے نے جنہوں نے آپ نے جانے نذرانے پیش کی تھی یا الہی نبی ارواح مبارکہ پیش کرنے کے لیے فرما. یا الہی خصوصاً بالخصوص جتنے بھی افراد دعا مانگ رہے ہیں انہاں دے گھراں دے اندروں جتنے بھی افراد اس دنیا پانی تو رخصت ہو گئے ہیں انہاں دے نام کیوں امداد کیوں جتنے بھی افراد اس دنیا انہاں دے نال رشتہ دار جتنے بھی انہاں دے نال تعلق رکھنے والے انہاں سب جتنے بھی افراد اس دنیا پانی تو رخصت ہو گئے ہیں انہاں دے ارواح مبارکہ کو پیش کرنے کے لیے مقبول فرما. یا الہی خصوصاً بالخصوص دمڑیاں والی سرکار حضرت میاں محمد بخش صاحب انہاں دے دربار عالیہ کے سے حاضر ہوئے ہیں. یا الہی انہاں دی ارواح مبارکہ کو پیش کرنے کو منظور فرما. یا الہی اگر تیرے مقرب بندے نے ان کہنا ہے کہ میرے مقرب بندے کے در سے آ کے دعا مانگو میں تھوڑی دعاواں قبول کرنا. یا الہی انہاں دے خیر سارے سب جہاد سے کرم فرما رہا فرما. اس مقصد واسطے یہ جڑا سارا اہتمام کیا گیا ہے بھائی اکمل بھائی عرفان نے سارا اہتمام کیا. یا الہی انہاں دا مقصد کو پورا فرما. یا الہی انہاں دے کاروبار کے اندر مال و جان دے سارے مسئلہ فرما. یا الہی سارے سب دے مال و جان دے اندر کاروبار کے اندر عزت آبرو کے اندر خیر و برکت عطا فرما. یا الہی سب دے ہاتھ کرم فرما. یا الہی کمالے لوگ دے جتنے بھی افراد ہمارے لوگ نہ تعلق رکھنے والے جتنے بھی افراد اس میں پانی سے رخصت ہو گئے ہیں انہوں نے ارواح مبارکہ کو پیش کرنے کو قبول و منظور فرما. یا الہی سب دے جتنے عزیز و اقارب خیش درویش جتنے بھی اس دنیا پانی سے رخصت ہو گئے ہیں جدا کوئی دعا منگنے والا نہیں. یا الہی وہ دی روح پیش کرنا قبول و منظور فرما. یا الہی سب لحاظ کرم فرما رحم فرما اپنا خاص فضل فرما. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. یا الہی ساڈے مسلمان بھرا جڑے فلسطین وچ شہید ہو رہے ہیں یا اس جنگ وچ جڑے نے ہے نے یا الہی انہاں دی مدد فرما. اور جڑے شہید ہو رہے ہیں انہاں دے ارواح مبارکہ کو پیش کرنے قبول و منظور فرما. اور جتنے بھی افراد اس جنگ فلسطین ملک فلسطین وچ نے یا الہی انہاں دی مدد فرما سب جہاد کرم فرما اپنا خاص فضل فرما اللہم صلی وسلم وبارک علی سیدنا و مولانا و ملجانا و ماوانا محمد مبارک وسلم. اللہم انا نسألک ایمانا مستقیما و فضلا دائما و نظرا رحمتا و عقلا کاملا و علما نافعا وقلبا توفیقا احسانا وصبرا جمیلا واجرا عظیما ولسانا ذاکرا وبدلا صابرا ورزقا واسعا وسعیا مشکورا وذما مغفورا وعملا مقبولا ودعاء مستجابا ولقاء الله نصیبا وجنة فردوسا ونعيما مقیما. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر اللهم لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات
حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير وصلى الله تعالى على رسوله خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وإترته أجمعين برحمته.